Azul fell-awen. اليوم ندير لكم pain d'épices طبقات. طلبتها مني واحد هنا من بجاية، كريمة. إن شاء الله تسمع فيا، نقدم لها التحية مني. هاوليك ال pain d'épices اللي طلبتيه مني. إن شاء الله تعجبك طريقتي. عندي 250 غرام تاع مارغرين، عندي ثلاث مغارف كبار تاع، ولا جوج تاع سكر glace، عندي نص كاس تاع عسل، عندي ثلاث بيضات، عندي جوج مغارف صغار هكذا، هذه المغارف تاع dessert تاع بيكربونات، عندي مغرفة صغيرة تاع حبة حلاوة، حبة حلاوة، والفرينة نجمع العجينة، وعندي المربى اللي تكون بين الطبقات. أنا دعيوة تقبايليت، سعيغ 250 غرام ن مارغرين، سعيغ ثلاثة تغنجاوين نغ سنات ن سكر glace، سعيغ أزگن ن lbeurre ن تممت، نكي سخدمغ Nounours، قرني ديري سمين كي تاهي تحبي هاته. Nounours هي عسيلة مجرجرة، عليت مليح. سنات تغنجاوين بيكربونات، سعيغ ثلاثة تملالين، شيطوح ن حبة حلاوة. هاد جمع كلش الفرينة، ومن بعد نقول لك تيتسكينة كيفاش نخدم. شوفوا هذيك pain d'épices، حليتو هكذا فوق papier cuisson، طيبت جوج، هادي الاخرى نطيبها، نطيبتهم هكذا. صورت نتا كي كل يوم صورت واحد ساكت papier cuisson، تتلقى غير الكوشة غادي ومن بعد نقول لك تيتسكينة كيفاش خدمت المونتاج. أنا نطيبهم ومن بعد نديرو المونتاج مع بعض. شوفوا طبت الاولى، شوفوها، من بعد درت la confiture، درت الثانية، الثالثة راهي تطيب. كي تطيب ندير لها دي la confiture تاني، هاتي نديرها الفوق، ومن بعد نخليها ما نقسمهاش حتى الغدوه. الحواف نقسم هادو الحواف باش تجي متوازية، ومن بعد نربيوها في الاخر. تدعيو تقبايليت، mais ثوا la première تمنزوثنيا، ثوا سكراس la confiture، ومن بعد راني غير سفلى. تيس ثلاثة مثلا تسوي زاغ الكوشة. مرة تيدكسا، مرة تيدكسا، أسخدم غير في سفلى la confiture، تيدرنو تيس ثلاثة سفلى، ومن بعد تسمساوية. الزيادة اللي مرة تكسا، أترغ، تسمساوية. وإذا كني سمساوية كنت تطير غارة. هاد خمر la confiture تيس ثلاثة ثانية، أسترابيغ سفلى، أما ذا زكا، نغ ما خمت الصباح، تيدكزمت ثمدي. نكا كيسفهم وقتي، من بعد وقتي تسكينة مرة تسوي زي ما كنتي تسكينة الطبق تقديم. نشوفوها في الطبق تقديم. Pain d'épices تاعي كيفاش جا، خليته من الصباح حتى l'après-midi هكذاك. قطعته، قطعت هادوك les côtés، رحيتهم، درت la confiture من الفوق، درتهم هكذا. لا اليوفني كسرت، لا اليوفني، تزغثن. تيني كيف غانا تسكر، كي تحب غنا كما ردتو هنا كي غانا كنا ما عكرنا كي عجبني يد. تيني كيف غانا تسكر، زيت صوروبو، زيت صوروبو. اتخم la confiture à la fin، اس تسوزري سفلى. هذا انا كي تفهم الطبقات ني la confiture. هاتن les étages ني la confiture. هاتن دم كيف مكتر بنت. هاتن. تيدسينا غنمشي شي دفا. هذا. هذا. هات. هذا مشي ثرض. هات. مشي تفوتوس. هات. ها. شوفوا. شو سقمت خماض الكاطو تاع قورانت. هذا مشي دفا الكوندقلس روعة. Voilà. هادي نهديها للكريمة، هنا في بجاية. قالتني من فضلك ديريها لنا. ان شاء الله ها كريمة، هم تعجب، هذا هم تعجب la recette ندقلاو. Voilà. صحة عيدكم، كل عام وانتم بخير. الى اللقاء في الوصفة القادمة ان شاء الله.